شت، چکا بجا روے؟ بس چو نماز وانے نا، در کائے۔ گوک تو سرچی ملی، کچنگ، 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 کچا۔ استاد، اے مجیدی کاسا ہی ہے۔ اے کئی پتے کاسا ہی ہے؟ چی گوشگے تو؟ تو کئی پتے کاسا ہی ہے، ہاں؟ منا بگو تو کئی پتے کاسا ہی ہے، تو نشتگے چانکو تیز کنگا۔ ارے ماوا کاسا ہی ہے تو وتی بگو۔ الحمدللہ ما خاندانی کاسا ہی ہوں۔ خاندانی کاسا ہی۔ ارے تئی پتا پتنگ با کتا، تئی بلوکا کچے میٹ با کتا۔ ہاں، تو کجا چی خاندانی کاسا ہی ہے؟ کیا ما کاسا ہی ہوں، اگر منی بلوکا کچے میٹ با کتا نا، جنین کاسا ہی نہ با، ما کاسا ہی ہوں۔ خاندانی کاسا ہی ما ہے۔ وہ کدی کا خاندانی کاسا ہی بنت گئے؟ ابے، عامرا گوک کیا کش؟ دروگ چیا بندے؟ عامرا وا گوک نہ گتا ایتا، پسے گتا ایتی، ما کشتا۔ قدیرا گوک کیا کش؟ گزا بھی دروگ بندگا تو، قدیرا بھی پسے گتا بیتا، آ بھی ما کشت۔ الیاس گوک کیا کش؟ ارے تو چچو دروگ بندگا تی، بتی سی دتان کپاتا، الیاسا بھی پسے گتگا۔ دروگ وہ تو بندگا، بکرا عید نام اشکو تو سائے چاکو گونا بیا ما کاسا ہی ہاں۔ تو بکرا عید نام اشکو تو کاسا ہی بنتا۔ ارے کدی سنگے گونا مردم چاکو تیز کا؟ شرط تو منا بگو تو تا کاسا ہی سمجھے نا۔ الحمدللہ۔ گوکے لاپت کا چچو پسلی ہاں۔ یہ ہوتا کاسا ہی۔ ہاں، کوئی بگو نا۔ ارے بے عقل گوکے لاپت کا پسلی دا۔ منا بگو پسے چچو نسنا، گٹے، بگو ابر کا۔ ارے پسے دو نسنا۔ کیا کچھ پسے دو نسنا؟ تئی کار نہیں بابا، تو برا ٹینڈ با گتا متا چن۔ تئی کار نہیں تو برا اجرک مجرک چن، ہمودا برا بائے کا۔ برا بابا، برا تئی کار نہیں۔ اور ایک گتا ہے کاسا ہی۔ برا ارے مچھی والا۔ عید نام ہرچی اس کا دو سے چاکو گری ما کاسا ہی، آو خاندانی۔ جس کا، ارے منی پیرو، دادا اشترا یہ چبک، جی چبک۔ کشتا، تو جس کو ما خاندانی ہے، تو دیکھ تک نا، یہ ایک پسے نہ ملی۔ گوک کشا، گرانڈ کشا، پس کشا، اشتر کشا، اتکا کاسئی، گوک کشا، پس کشا، گرانڈ کشا۔ اتکا کاسئی، گوک کشا، پس کشا، گرانڈ کشا، اشتر کشا۔ استاد، زانا ما ٹینڈبا والے آواز دے گے۔ یہ بات تو صحیح ہو ہے۔ کئی کون ہے؟ گراہک کون ہے استاد؟ چارن، چارن۔ ندیم کون ہے؟ وعلیکم السلام۔ ندیم، ترا بھی عید مبارک بات۔ چی؟ پسی کشگی؟ کئی مراد ہے؟ تو بس یہ لوگ ایڈریس ہے بدے۔ آؤ، آؤ، آؤ۔ شرے، شرے، شرے۔ مراد پس کشگی؟ آؤ، ندیم فون جتا، مراد پس کشگی۔ یہ کئی فون؟ وعلیکم السلام۔ کیا برا؟ ڈی ایم؟ بگو شکم۔ آؤ با گوک کشا، گوک کشا۔ ایڈریس ہے، بگو ایڈریس ہے۔ ٹھیک ہے، براس مارستا۔ گوکی بھی ملت، پسی بھی ملت۔ استاد، پہلا کئی لوگ روے؟ برے، چارے برے۔ ہاں ندیم، ترا گو کاسئی راہ دے یار۔ چی؟ تو دو کاسئی فون کتا؟ اڑے بلے ادا وا یکی نے اتکا۔ چلو صحیح ہے۔ آؤ پہلا روچا کشگی ہے نا یار۔ شرے، شرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مراد جان، تئی نام ہے؟ آؤ۔ من ندیم ءَ را رہتا، ما کاسائی ہوں، مجید کاسائی۔ اچھا، ندیم ءَ را۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مراد میرانی توے؟ جی ہو۔ من ندیم ءَ فون جتا، تئی پس کشگی مراد ہے۔ ندیم ءَ روان کتا پس کشی۔ ترا بھی؟ آؤ۔ یار، اے اتکا۔ ہاں، اڑے پچی، تو تا سیٹھ، اے کئی پتے کاسائی ہے، یہ وہ لاٹری باقا، یہ بکرا اتنی ڈنڈا درکا، دو چاکو گری بڑا تو کاسائی سمجھتگی۔ لوگ چیا بندے، اصلی کاسائی مائے، اصلی کاسائی منو، ما خاندانی کاسائی ہوں، تو کجا چی کاسائی بنتگے؟ کیا گوشی تو خاندانی کاسائی ہے؟ خاندانی کاسائی مائے، منی پیرک، منی ماسی، منی بلک، منی پپی، چاچی، درسانا پس گوک کشتا، یہ درست بنے کاسائی ہے۔ اڑے بھائی جان، یک پسے یار، شما فیصلہ بکنے کئے کشیتے؟ چچا ندیم منا فون جتا ہے، پسا ما کشا۔ بھائی۔ ہاں، پیسرا ندیم فون جتا ہے، پسا ما کشا۔ ارے پشتا دیرا۔ تو پشتا دیرا سنگت۔ ارے ٹک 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 ٹک۔ تو بھائی جان ہے۔ کوئی طرح ٹک ٹک کنا۔ بھائی جان۔ ایک رہتا نا ما ترسا۔ اڑے تو اشکا منی ہبرا یار۔ ٹھیک ہے نا تو؟ تو ٹھیک نے۔ تو ٹھیک ہے نا؟ اڑے اے، اڑے جنگ مکنے یار۔ اڑے بھائی جان۔ اڑے یہ جنگ ہے یار۔ تو سا، تو سا۔ اڑے بھائی، اڑے کاسائی اتکے تو۔ اڑے منا پس کشگی۔ اے بھائی جان۔ ٹھیک ہے نا یار بھائی جان۔ پسا ما کشا۔ اڑے۔ نہیں، دیرا بجن تو۔ دیرا تو دیرا۔ اڑے تو۔ تو دیرا پسا ما کشا تو دیرا۔ دستا جنے پسا۔ تو بھی دستا جنے پسا کشنے۔ یا کوئی سرا جنان ہے۔ ما شمارا پسا کشگا لوٹے تا۔ شما یک دگرا کشگے۔ نہیں، پسا ما کشا، ندیمہ منا کون جتا۔ ما کشا۔ اڑے بھائی جان، برو یار، منی لوگ ہے یار یہ۔ برو یار۔ برو منی لوگ ہے یار۔ ہاں ندیم، یار، اے چونیں کاسائی تو لوٹینتا یار؟ یہ وت ما وت جنگ ہے یار۔ انا، انا، کوئی ضرورت نہیں، ما وت پٹا کاسائی، کوئی ضرورت نہیں۔ ہمیں گو کہ سلمان کلٹی کنگی ہے۔ ہاں۔ ہنی تو بوٹی بوٹی بے 10 منٹ تک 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 تک۔ السلام علیکم۔ السلام۔ السلام علیکم۔ بچے نہیں منا گوک لیٹینگی ہے۔ بس، لیٹینا نہیں۔ یار، گڑا پیسہ شما چکا گردا؟ 15۔ 15,000؟ یار، بلے ظلم والا کارا یار۔ تو یہ خبر اشکن۔ تو یہ کارے کا 12,000 متر دیاں۔ یعنی 12 کم ہے۔ باز کم ہے استاد۔ 12 متر دیاں۔ چلو بدے، بدے۔ آپ یار، آپ، آپ۔ آپ کر، تئی واسطہ، گوکے واسطہ۔ گوکے واسطہ، گوکے۔ سلمان، شیر کا، شیر کا یار۔ ہاں، بلے آپ کاری۔ انی نیم گھنٹے اس کا بوٹی بوٹی بھی۔ اے، ارے جانور ہے زیادہ تو، تو نہیں کیا ہوا یار؟ رات تو سے ہمیں آپ نہ مارتا۔ ہاں۔ پادے بند، پادے بند۔ ارے نیم گھنٹے اس کا بوٹی الگ، ہڈی الگ، چربی الگ۔ ارے تو وے ڈی ایم چے کنگ ہے؟ گوکا کشیاں، ہلاری کنگیاں۔ وے، ترا خبر نہیں منی ماما وت گلو کاسائی۔ یار تئی ماما گوشی ما ایدے دومی روچا کایاں۔ منا پہلا روچا کشی نہیں۔ وے، ایدے دومی روچا بھی مردم وتی گوکا نہ کشا۔ ہاں، ایدے دومی روچا گوکا کشی۔ یار، کو بس درو منی سنگت چا پہلا روچا کشی گینتی۔ مگو ما پہلا روچا کشا نہیں۔ وے، نہ، نہ، میں وتی لوگے کاسائی ہستے ما کشی تی۔ شن را دے۔ تو انچو گوشے گڑا؟ ہاں، او شن را دے۔ تو مکش۔ بجن، بجن۔ ہاں۔ برش۔ ہاں۔ صبر کا، صبر کا۔ اے، سیڑا بو۔ تو یک کارے کا؟ ہاں۔ یار، شی لوگی ماما کے باندا گڑا کشی تی کیا؟ نا، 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 ما اتکگا منے کچھ نہیں۔ گڑا تو منا چے لوٹیتا؟ سوری یار سر، معذرت بھائی جان۔ چے سوری پتکے؟ تئی وجہ سے ما تو سائے اشتر یلدا اتکگو، شی گوکا من کشائے، ما انچو نرواں، ما لیٹینا نہیں۔ لیٹین کا بل یار، اے گو بیانا، استاد، استاد، باندا شی ماما کے وت کشی تی یار۔ حاضر شیا؟ خضر، ایش میں کرچے ہاں۔ ارے ایر کا وتی پیسے وتی کرا۔ ایڑے کا وتی کرا۔ برے سلمان۔ اے استاد۔ دومی چنچو بھی کشتی نا۔ شپا کایا۔ دو گت دے گوکا آرام کنا۔ جان یار ہے تو منا۔ شیڑے نقصے کسائی۔ وے بلے بری۔ بری جنے۔ اے یار، اے کاسائی کجے یار؟ ارے، دبا، دبا، دبا۔ تو کاسائی ہے؟ ارے، اے ڈکو، اے ہونا چی ما کاسائی نہ لگے گا، ترا ما ویلڈنگ والے جو۔ نہ، نہ، تو صحیح بگو کاسائی ہے۔ ارے، پکا خاندانی کاسائی ہے، پیٹ پیرو پلو۔ ارے رشید، جلدی بیاری۔ جنا گو پسی۔ بیاری استاد۔ ارے یار، اے پشی وارتا ہے، کچھ آرام نبی شے حلال کا یار۔ ارے بے عقل، ما خاندانی کاسائی ہے، گوک کشے، اشتر کشے، مرگ ما نہ کشے تو مرگ یار تا۔ ارے زنا گڑا کاسائی زنا مرگ نہ کشا۔ گڑا منا بے عقل گنوکے لگا یار۔ مجید ابدی مجید مرگ کشی۔ ارے مجید انتظار بکنے داکی وہ مری ہوا، آرام بھی۔ ارے منا اے اوزار ہونا چل تو گندگا، اے ما ککڑے کشا۔ ارے تو دبائی کر نا یار، آرام سے بچی۔ ککڑا دبا نہ کرا، میں ترا دبا کرا۔ ارے ترا پیسہ دے تو شے حلال کا یار، آرام بھی۔ ارے، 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 ارے تو چی کرنے گئے؟ ترا کشا۔ ارے میں ترا کلی کو ککڑا حلال کا تو منا جنگا۔ پسے گرانڈے گو کے ککڑے آرتے کی۔ وہ مجید تو آر کا۔ واہ بھائی واہ۔ دیہاڑی بدے استاد۔ ارے چیئے دیہاڑی؟ ہاں، پر میں کچھ ترا دیہاڑی بدے۔ نا تو جونے طبیعت۔ الحمدللہ تو وشے۔ شکر ہے، شکر ہے۔ تئی طبیعت وشے ابا؟ ماشاءاللہ رفیق جان، مرچی تئی اے گود گونا پورا، ما زانا تو باز گوک موک کشتا۔ ہاں ناکو۔ ما ہمشی عید نماز وانت، ما ڈنا درس کا، منا ملت 20 اشتر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نا استاد، 20 کجا بیتا اشتر؟ 25 بیتا۔ ہاں، 25 اشتر تاور آچی، ایک کشتا۔ پدا ما دیما شتو، منا ملے 30 گوک، ای 30 گوک بھی ما کشتا۔ سبحان اللہ، سبحان، تو باز کشتا گڑا۔ انا استاد، 30 نہ بیتا، 33 بیتا۔ ہاں، 33 گوک بیتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، رفیق جان۔ گڑا تو انچو گوک و پس کشتا، ترا دم نہ برتا؟ اے نہ کاندانی کاسی نہ کو ما۔ 10 منٹ منا لگی، 10 منٹ کو ما پانٹو پانٹو کنا، چاہے گرانڈ بی بی، گوکی بی بی، اشتر بی، ٹک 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 ٹک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ارے چلا برتا لوگا، ما پیدا کر۔ 10 منٹ کو ناکو ما تر چیز ٹک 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 ٹک، گوک ختم، پدا اشتر ٹک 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 ٹک، اشتر ختم۔ توبہ، توبہ، توبہ۔ تشی اڑے دروگ، ترا تپے بھی نگت۔ اڑے دروگ بندگے۔ تو دروگ بندگے، کاکا وفا کتگینے تی دیما زبر رگے دروگ، تو پدا ماشاءاللہ، ماشاءاللہ کنگے۔ چے دروگ ما بندگے؟ کدی پس، کدی گوک کشتا؟ تو برو تے روڈ سرا، اے سجی پس گوکانی ہونا، اے ما کشتگا۔ اڑے دروگ چیا بندے، اودا اون دیستا دستا لیٹ وارتگے تو کتائی بنے تے۔ دروگ بند نہ ورے۔ اڑے تو دروگ بندگے۔ وہ دروگ بندگے۔ اے پر ابل کاکا وفا، یک مرد کوئی درد، سی تو کاسائی ہے، کسی ہو، برم کنے کہتا، اسے داتگی مورگی۔ دروگ مبند، منا کوئی کوکڑ نہ ملتا، ہاں، اشترے یہ داتا۔ دروگ نہ بندگے، اشتر نہ بیتا، کوکڑے بیتا، گنوک مکا ادارا۔ تو نہ اشتر بیتا۔ ما استاد بھی تو ہوتے دستا۔ دروگ مبند، دروگ مبند۔ ہاں، دروگ نہ بندگے، دستا سنبھال۔ یہ سچگے کاکا، کاندانی کاسائی مائے، یہ کاندانی نہیں، بس عید نماز کا دو چاکو گرو ترا کاسائی سمجھی۔ شب کو تو چے کشتا؟ اب بھائی، الحمدللہ، کاکا وفا، ما دو گوک کشتا، چار پس کشتا، الحمدللہ، ایک اشترے۔ اللہ لاکھ لاکھ شکرے۔ اسی ہوا ہچ نہ کشتا۔ دروگ بندگا بہتر، نکن چنو کے چاکو گنا کدی کشک بھی، تو برو یار، تی کارا کا۔ تو کئی گنا کم کن گاڑے؟ تو بدماشی کن۔ ارے، کئی تے میرا دو بیا۔ ارے، تو مکہ مشتی کا دتا۔ بیا سکتا بیا۔ اے، ما میرے وترا اشانا۔ جنگا ہچ فائدہ نیستے۔ چیا مڑگا ہے؟ بچا منی چک، اللہ پاکا روزی ہمیچو لکھتا نا، آ ترا رسی۔ دروگ بندگا چی ترا زر رسی؟ اے عید روچا قربانا برات بے، جنگا ہچ فائدہ نیستے۔ تو اگا 40 کشتا یا اگا 50 کشتا، اللہ ہمیچو شمارا داتا ہمارا سا۔ من چو ممڑے، گلائش بے، گلائش بے۔ صحیح تو گو ناکو، ما کاسائی وت ما وت مڑگئے۔ روزی دوک منی اللہ ذات ہے، ما چیا اے دومی سرا سوچی۔ مجید یار منا معاف کر۔ تو منا معاف کر رفیق جان۔ کاکا وفا صحیح گوشی۔ رفیق جان، سالے بعد یک رندے عید کے۔ ما ادھر چا بھی جنگے کہ ما پسا کشاں، ما گوکا کشاں۔ تو گڑے چاروکانا میسج بدے کہ سجے کاسائی تپاک بھی کار بکنا۔ بالکل۔ اچھا گلے چاروکاں، روزی دوک منی اللہ ذات ہے۔ تو ہمینچو کاسائی استاں، بادیں برات بباں، تپاک بباں، کسی پارٹی ء خراب مکناں۔ چی اللہ پاک درسانا روزی دنت۔ تو امید کناں رب ذاتا چی مئے کسانیں میسج شما سرپد بیتتاں۔ اور استار نیمگا چی درائیں گلے چاروکاں عید باز باز مراد بات۔ السلام علیکم گلے چاروکاں، امانت کو ہمینچو استال چاروکاں، مترہ بازارا سائیں زاہد دکانا بیال مکنے، شمارا فل ڈسکاؤنٹ ملی۔ چی چی ہستے تی دکانا؟ بالکل، بالکل عبدالواحد جان، انشاءاللہ مئے کرا ہر چیزے ہستے، انشاءاللہ تعالی سربند ہستے، ٹاسنی ہستے، بلوچی، بلوچی چلمب ہستے، مئے کرا بلوچی دستے چوڑیک ہستے، و پادے بچو ہستے، پازیپ ہستے، ہرچ بلوچی ڈیزائن شما لوٹے، انشاءاللہ شما رسی، و شمئے واسطہ ما ہر چیزی، ہر تعاون شمئے واسطہ ما حاضر، انشاءاللہ تعالی شمارا فل ڈسکاؤنٹ رسی، انشاءاللہ تعالی۔ جزاک اللہ خیر۔ جی او گلے چاروکاں، اودا شمارا چکا، ٹکلا، سربند، ٹاسنی، مندریک، درو دست کپنتے۔ جی او گلے چاروکاں، اگر شمارا گیشتر ڈیٹیل واسطہ اسکرین ء نمبر اور دکان ایڈریس سائیں زاہد پیداکے ڈسکاؤنٹ ء گونا۔ گڑا سائیں زاہد دکان ء بیال مکنے، مئے استال سائیں زاہد۔